على خليك همر وقويتها walaalo idegeeso jalmadaas u karkareysay way daashay haye sukareeda taa sukor iyo caleenta la kari lahaa digirta waa kariyaane saliidna ma taalo waxa saliid ma taalo ebruway wax yaalo ma jirto islaam ama wax ku jiraan hadda waa kaafir ana baambe kuma ahaan jirin wax yaalo mal ha ana baambe ka saay ila idinkiis wax yar isku waa soo helayna wax yar isku iska kari adiga iska kari hayaa dad digirtu waa kariyay hayaa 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 biin uu ka kara waa yaa saliid iyo wax walba ila ana keenay waa yaa wax walba ana keenay wax walba ana keenay isma leh waa isma leh ayaa ku samarsan hayaa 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 hadan keenay ila ku soo sahlo hayaa hayaa waa ninkay go iska maskeeni allah u soo saqay xaal sameeynaa dad maalo isku jibinaa iska babina ha kar karo waqtigu asiga ila u soo sahlo أصبرتي على أنت لو بشوبة أسان سوغاد الدنيا يا بلد كان وحال رقاب لو قد أخم تلا أذا كنا لا يدو قوما نولا ليش مقالة أن شاق مالي وحم مالي أمان مالي إله أمان له أروروك وحريشتها نفتاد وكو حريستا كالي نقول صور وقش قاستا ما قال انا مكت حيج علي نورتا وينكم حيج علي هوانكم حيج علي هين نين قربا وهدي بده قيمت نك دي بده قيمه شيلنا دو صح هذا اسلام واج علي نين دي بده قيمه دا قبا نين دي بده قيمه دا راسي نين قربا قيمه دا اي تعش هاي لما دو ساعه لا بلا قربا او وينه ادونك انا هل جاكد إيه هل بعماويه سكسوتها بالعارس وكان كتب العارس كبحره بلا يسكر سألوه نصعد كيس كبر أبي محل بيحد وان داهي بروفيسور بروفيسور دكتور وحن بان لبحا يا مركز أصلا نقونا ياها نك أبوينا وأقول بسها بس وأن كاس رك هاي مقولها بوينا ما تشتها ها تلاقي سوادك وادك وادك تلاقي سوادك مدة إله وحقير قب إلى كل نسيه ما شاء الله ذهب كانيته عن قد قضى يا إله يا رزق يا فتاح إله وحكين إله وح ذهب رو كان السلام عليكم عليكم السلام عليكم السلام ما فديسة كرتا أسا فديسة إسك فديسة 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 ذهب ما يربي وكم هديسة هيا كم كسمانك إيه رالي واه كان نقطع رالي قا هتا ها رالي واه هاي ما انت انت ايه بهاني بهاني ها مايا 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 بهاني ما ادي سومال مجوج جرمي سومال مكسيس اني وا هدا يكستاي هاي اني كونتون سنة وا كم مغنيت كونتون سنة وا كم مغنيت وربا وا كم مغنيت وا كم مغنيت هدا وهنك ايما دي ان او سومالي دلكن وا بربرتي وارمتا صح واي تلكن اني واخ او قبطه هاي حتى اني ما اي والي لا بروفيسور مركا اني ما ايغا بروفيسور بوبي واي بروفيسور بوبي بوبي مركا بلد كدد ما كتغ هاي سين كو شيغي وحان ربي ان بلد كا ان دغالا كاس كاس سمي ورشدو اومو ورشدو انا ورشدو انا ورشدو أنا ورشدة ورشد أنا ورشدة واقرت قول له لوتو طلب لوتو بيع واربتا أي ورشدة كسمي ستي ورشدة ها كسمي ستي صح أنا مركا هذا بحان ربي إنا صوم ما سوي رمالا هوتيل واكو شو تكت واقرت هاي إنا وهي أن بلدك وهي أو نصور كارا إنا إنا سصور كان ذهب مات يا دهب ما ها دهب واي ها غالي ايه دهب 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 واسورة تا كر خلين انا قم قادنا واسورة تينيسا كر كنا ها واسورة لي ها رالي ما كتاي ها ود ود عايز ها واير وكر كر وقبته هاي واير كر وقبته واير ها ساسي كربتاي دهب واي كان ما ها دهب هرتا إيه مجا أمها؟ آه
gacanta igabo iwowood beledka igegeysahadda beledka absi waa laga cabsadalaag ma soo qaadato marka hadda qada inta ma ka qaday kartaa $1,000 qado macnaha dahab waay moogtahay meeqaad lacagtiisa $1,000 waay markii oo garaamaadka la garaamay garaama $1,000 waa qurux badan yahaykan $1,200 anaa ka siina adiga waa qaadaha gabdhahayga waa ugeysaa yurub markii tagto waa u qurxin $1,200 anaa tan ana ay ku qoran tahay quraacdii nagey magaayata magaayad ma ku geynaa kan waa qaadanay soo ma kan ani $1,200 ku eliyey lacag fiican ay koraysay $1,200 ku eliyey kadbacdina wixii oo markii dalka ka baxdo wixiin warshada dhisa mas-uulka adi waa ka tahay maashaallawaa ku aamintay yamandeqnawad quraacda adi waa ka aamintay meelahan maasa sawirtaan hayse sawir adaad doonto wax gadanaya ee wax isoo galaya ee wax wax iweydiinaya ma jirto bal inaan iska baxo ilmeyga u tago oo kistayda biilka iska qaato wax ka rool ma jirto wixii yaraayo bar ilmihii iyo aan isku ilaalin lahay baan qaadanaya asalaamu calaykum calaykum salaam waa fiican tahay gabartaan wa inta jidka waa inta jid ma ka baxday jid waa maraa oo micnaha suuqu dhex galaya inta xamarweyn maya xamarweyna maa inta bakaar waa bakaro asalaamu calaykum calaykum salaam waa ku salaanta waa kaa qaad inta jidkii inta ma ka badaa jidka inta ma jid wuu leeyahay suuqu dhex maraa suuqa suuqu dhex maraa xamar weyne maya xamar weyne maa inta bakaaraa lahaa bakaro hadda war bada warka ma ka waa ka dhuntay waa ku dareensanahaye maxaa dhacday ma waxaa taha nin shisheeye oo meelaha iska imaado oo dibadaasi maya shisheeye ma ahan 50 sano gurba waa ku maqan tahay ilmeheeda gurba yurub ameriko asia waa joogtay ani marka waxaan u yimid soomaali markii burburtay in warshado kasoo suubiyo warshado yar yar kuwa nana ah kuwa sonkorta oo madan waa samaysaa dhul inay gadato aragto hotel waa kusoo degti hadda meelaha waa sasawiraysaa aan beledka ma kala aqaanto micnaha ada hadda waxaa rabtaa in micnaha hadalkii iyo dadkii iyo lagu dhex geliyo oo shacabkii iyo wixii aagoonta xagga agoonta ii hagto maya micnaha taasaa ka cabsana aniga kuujoo garu walaashaaya ahay waa ku aamintay inta micnaha aan deg micnaha anigii ah meesha aan ka shaqaysto had darteedna meeshaan soo fariis inaan micnaha shaxshax iyo kafee ku cawo suuqu wuxuu xiraa marka saas darteed inaan iska baxo inta ka shaqe meesha ma shaqada tan meeshaana shaqadeeda ah oo micnaha aniga baqaarkan soo jeedo baqaarkan soo jeedo kan hadda soo dhaaftay inta waxaa waa meel oo ii sheeg anaga iskaga qaraaxaysano oo iska marno oo suuqa dhexdiisa ah oo saan carwooyinka iyo wixii waa gartay arta iyada waa cabsatay hotel waa soo degtay beesa ma qaada karto ma cabsi ma ka jirtaa inta waa ka jirtaa anagaaba qaati ku socono oo
خياتك وش قاسنا وحي حتى بيلك الماء والله دومنا خدت برشة وناكسنا أيد واقع أمينتي ورشة هذه كذتو لول هذا كذيسو أيد واس مسؤول مرعى أنا جو سوما أنا جو حالي لها نصرو نصرو أنا بروفيسور بوبوا سورك أرت بابو سور رالي ما كتا عاد واي سورن كرتان حالي رالي ما كتا رالي واقع ما كتا هاي وهير أنت كبهدي وهير أنت سانك سان وير ها واكو سويتي مركا انت قرعتي قرعده ليه بقول دولار قرع ما كفي لانت لا اله ور اديغا ددك انغا كودين مركست انغا كو هوغامينين لعتا اسكو دومين بقول كون هداد قادتو أقذف الصيح أو متكفي أو هتل أكعنت بقول سومالي بقول سومالي وشين رئيس سومالي إلهي لولك وهاك جعلها لولك الرئيس كنت الرئيس وراشين فراشة مريكان يوروب أنت قراء له بقول صح هذا كون دولار صح أنت الرئيس أنت الرئيس هذا معنى هذا محان كو قبطة نظرة هذا وحارب هذا العقم هاي سان أنا العقم هاي العقم انت مهي لك هاي هذه تدوب بقول دولار ومعناها او لا اكتا هاي سن اه واي هي تم وا اسكو دبرتي اينا اسكو دبرتي انا قلت اني لح بو تديت بقول دولار متاع ها هذه لا بكم اي سديت بقول واكو سي هي سعيد حتى انا غرعده واجينيسا انت انا وا اسكو دبرتي انت ما كنت مايا واب تنص مجيدت ها بس انت ابسي واك بدنتاي ابسي بدنتاي ابسي بدنتاي قرادنا مران كركا سار قرادنا نغي قرادنا وانا نغينا انا كان قراد توك وهي التليفون با كمغليسا ما حدا علمي غير سوق تليفون با كمغليسا هي ورورتا واي كون تشينا واجوك تاك وان المهي واي هالو هاتين كاسن عشان سنت سوقت على خصائص تشينغا هاتش ايك تشينا واكو هذا الشا ها تشينغا لايسن تشين تشينغا سنا نا نا تشدان نا نا افو يقانون المرهمس ابشينا سيكا ورنتك ها هاني ابشينا سواتا قانا هاي قرعدا نواتي ها نواتي نبيه انت ما كوررت ايوه معنا ورار ما انا وعسده اما هو بسالك كان استغفر الله تبتو هذا ما قال انا سيده لو قنق من يا اوكي انا هرت اجيب اقول له تبع العارق هاين يقول منه يا هذا حاسك أنا شحشحة قلت له أنا شحشحة أو ننك لا أو ننك بقى هين سليدة اللواي سنقرتي ما بجي اشتبه أوكي عاود دي واسك اللي للاو خافي أنت يا محاقفك كوادلوس ما إكاسي ويدا ما إكاسي ويدا ما شاء الله هاي قلت له أنت ما قبلتها ايوه رقم 6 نيه صيام كو صار شرحي يا صيام كو يا رد بهذا كرمك كسر دك اديغا مس اديغ مين مس ادي ما بتي هيد ما يا ولا كان كسان كو شي كيسين ادي انكو غلط باي وفي عندها ما هل عقب دوما هذا بعدا بشاد هذا كو دي هاي انت كنت لا شغل كله بس انا ما شغال نسوا ها مو وين حاس كو شغال يسوي معي صح وا شغال ما قرت اي تشنت انا واه هنا سامالك يا دولني وغادي ها اي اه سكتير يا سليد الواي يسنقر الواي والله غبا عن كدا واسين كان مال انت تدغ معان برده نوشي له برده اي يغو هله يغو هله لاغنا اني يغو هله اي هي كو سوى دا يدا وكيالها الحاجه دش موبايل كان واغتتي وا يا واغتتي يعني كان لعقته ها كان موبايل كان واغتتي ها سوا سنقر ديرو نو اوكي تشينتان مالك مال وحاج قليه دهب 100 جرام ما شاء الله مكان الى كنت جرام ما احساس محريها وحريها ما هني وحريها معك اقل عم هي قد اروح بدون مسوب يا ان شاء الله ما انا سوي جيرانا حتى عرن سوق سد عره واجدا من مرقها بس عرن قنا يا
أنا بكايا شن دقيقة عرقنا غدي شن دقيقة أنا مسكت سيزعة لا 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 الرأس ساكن وجهي أكو بحد موقت ها هادن وجهي هادن سهل أنا هاي عيبتا هاي هاي هاد هاي هاي هاد برد النود برد هاي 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 ونبو ما هاي كفي أنت يا وي ما كبرتي مي بلاتي والله يا بوستا تاي ولا ما هكبر انت يا وراني ما كانت ما هاي انت اني قربه واك يميدي يا يا خرب كيما مريكا انجليز كوكو ارك ما كارتي اه والله بالله بصلا يدلوزا سلام عليكم وحي لسا تركي جليسي مرشال مرشال احسان سمي تركي جليسي اما مرشال لعقنا هاي هذا انا أنا لعك قولك اللي انتقينا لعلى إيب سامي لعك مكارم لا ودم بينك وش لا مرشال لعك إيه تعال لا حول ولا قوة إلا بالله العلي ورعني وحاي وسوقش هذا اسم مسكين يا ست وح ما هايستي ضرب هايستي عدن أنا ما يجي جيه وسام مايا قولك اللي أنت قولون قوم سير شخ مقولي أنا جا در كي يسي شت كانا وابي إن كتب أنا ي إن كتب مايا والله أجا كتمت إن جريس كأكو أنا مايا واقوم مسوي هذا دين لا كي يسي مايا فعلا مايا مايا السلام عليكم فعلا شهر سكين مايا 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 شهر عينك وحال يري نكي ورد نكي أو ورد ديدو والعبة يا لي ما شهر سنة مايا در كي أنا هاي إيور مفي عندو في عنده عاف مات كه عاف مات بله ورب سوق كور أيانتن سوق بالعادي ذهب كه كور ذهب ما بريها نتوا حن ولا بالأيانتن وح كلا صعد ملا ولا ليك أنا وح أقول بقارك وح كبلي قصينه ملها ملها الله بحر صعد بحر شيء قصا محرع نن ميقلي كرا نن كه نن كبروفسور بوه على يدها بروفسور بوه هذا كلام جا أدي بدك إما حك عليه بسم الله ناس ديت كنا ضرر وقعت سديت كنا ضرر انه حك عليه برسر بوبي ابا يم حقيقه هي سديت بقول وقعت او ضرر كان هدان كو سعنا لعقته كو سي اللي بجبارايا الله مو قاطه مو وحي قادنا مركز ان بارك اي كالمه وحي ويري افك اي كلا بر مغالده اي كلا سعودسيو او ما بان كان هيا او هبلو ما كان شركه ما كان ولا لا هدا تقامه الى رئيس واب تقامه انا ما اقان اقونتي سي بلادي سنه ما اقان انا و ناني كو يعن ادنا و كعن انا و عن ججن وين او انتاس جرام كذا ان كو قياسي كر جرام كذا كمبن يا ها الى حد وكو مقيا كون دولار على سي كون دولار هايستا سان ايلا انا كسينا ميقايد جيوير الله ابا امو دوما هينن ما حان كان ولا لا مرادنا ارادنا ولا لا مايا مايا راليا هايس ماي ما خبيري يا كسي جاي محابه لكن واش دخل هاي مايا مايا ورات سيبا ديكا وراني والله بالله مكاين ما كانت تمالي ما سمالي ما تقانت اسك قاده سمالي واسيسي واحد واحسيسي سمالي قادت اخلي هذاك بيرتي كان هاي اوكي لك كل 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 اسك قاده اسك قاده ها اديك اسك قاده اديك انا لا اقوى هسه المو انا غلي هيك عم سالك خلص مجرى لحو قال لها انا مرشالي انا دكي وباهم ور اسك انا لاعب امريكا وكاكا صدر انا هي شينن وكاكا كينا حمايا قاده اديك تايلاندي سراك سراك سلاك ولكم هات يسيب سلاك يا اخي انا دافن علينا عيب ما هي كودي عيب كودي مبري واكينا تعب لو دي ما هاي يسيب ما يبرا لا ما يفر يفر ولا لو كبا يقل يسيب كبا لا اذا بس كبا قاعده كبا اذا فليك عم سنه انا عيبني هاي حكمي يا امريكا هاي حكمي يا امريكا وحاجه حكمك دينا ميا يسيها وحاجه هذا حبه هذا ما راف مرشال سلاك سلاك يسيب سلاككم هاي كديب ده وهم مديني كنت ايضا وهم هاي ستو بعد ور هاي السلام يا وحيق انا لا ميسين ور هاي ور هاي ور هاي عليكم السلام عليكم السلام اننا ايو ديو يعني اننا ان ايو ديو ما حاسكو مسكين كم حكت عليك مسكين اه افصوا ما يقول ما يقان ما دعي يا افصوا مالك سيلي ايضا ما دعي ايش قاعده هسك قاعده كم كواك ايش كسيسا كم كواك ملايك بس كسينا سلام عليكم بركان انا اسمي سوخه هاي لما بيري يا سيدي لا وقت بيري يسول مخنياي ما كستي انا الكيغ مو باهني ميا بركه واكسي ما كسي ساعه ترى شي خات ساعه شي خات توكي على شي خات مرض ما هدي شرع واجر هدي سوقه بقى انا اسمي سوخه انا اسمي سوخه الله تجي معي يا قد كان افرت والله بالله هرتكو الذهب كان أبو إيه أنفعانه صوبت ولا عقتني تنقار مضحشون كل جنا للمدي ده سوله يا وابو أمشي ما كربحه تجنتان وحال ما كأمشي كبرحه كهال أربعين قط
يا كدم بمركي أسلوه لأ الله يلي واو ريرت عملان انت هيا انت كسر كيس بقدنا هاي ادي يورا ادي يورا ادي يورا ادي يورا ادي يورا سامي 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 ضع كلمتي مناسبتي في مكان النقطة. هي وات؟ أنا هورتا. أو حقيقة جرا. ها. وين؟ هاي. أقرس لما هاي نسا. سافري سافري سافري. سافري سا. ما عفيرنا متغ وحير أو حوا مارك. عفيرنا وحير أو مارك. عفيرنا يا ما هي أغير أو ما ما. هرعي. رحنا كويدينا. بوك أقرس لما كجري هذه ما حسبنا يا ويا بايا بوك للآخرنا مو جب على زمانا ويا هاي هذا بوك وين كجيس قال ما يكنت بلا ويا ناس مي كنتي كان ما كوك في النا ويا ما يكون هوا ولا ما يس كان أقرس كذا ما يس ما هو حارة وسقاط لك حاجة مرجع وعمك السمينة إذا جيس إذا جيس ولا لو قال لي مالين والبابا إيه هبين والبابا إيه وقت والبابا every day إن بوك لأقرس أو وحلا ساعة وهي صريرت أجيفت أو كرسي أفرس ما هني تعب كلا أمال هذا هذه محاول تعب كرتها أنا دو آخر سنة أسكبها مرت أنا وعند هذا بحام برنا ما ممكن أقوم مراجعة له سكت سمينة مراجعة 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 هم قروا من قطه تضوي طبعا سنة أي أسكبنا صح وقت جاء أسكبنا تضوي طبعا سنة إلا أي تضوي طبعا سنة إما عادن كني بيل لبا تنكون وقدر يرعتا إما عادن سين وصح ولا تقوم مثلا أوكي إما عادن سين مش خيال وقت فيري ولا لو ليجيسو إنه أنت أشي وقت جاء أشي حدا ما أقول جريك رأيشة طبعاً أنت تبص إنه جرا أو جريك رأسه ما هن وياه نين أمبيل بكينين أو بحال جيت كان له كررن أفر لا تسع كان له كررن ما حاسب هنا أنا ما حاسب برأيشة أمثل أنا أمثل إيش غنا فيري ودك وأكتر سدوا وياه يا مال إيش غير مارت هذا يا ما حاسب هنا ولا لا أنا مراجع أنسو بناء إيو ما حال أقوني هن أنا أقوني هن أنا هنقول إيه من قطاني ما فهمي سا مراجع إيو أقوني هن هاي أن راشين إيه من قط ني هو شقيسو قبلنا درس كأنا هنيك هذا هو شقيستا ماله كشقي ما كان أتك سو ورئيسو حقك شقيسان ده حتى وشقى هذا هو كسينا هذا شقي سيده ولا لو مراجع عن رشين ما منقط هذيك الني هو اسكت دالني ما دحين سكسي يا أخي وارد بتوضسان وشقينا جاد قط عانا قط هبل قط أنتوا فتود ودال أنا قط وارد ما هذه ما ربعت عمله وارد ما هذه سوا هذه ولا لا هرت رنتا وهاي أنا قط طبعا يتدبس أنا مشغل وأنا أكتها إن شقي سجل وقت مثلاً يا هاي. إن باور قروا لي وكين جل وقتها محاك دم بيه بري مسقون تترس لا عن جت وقت مثلاً حتى ودنك وعلى قبط ملا واقر ثمينا طبعاً إيه تدوس إن أنا لبعتمكم كوكين وسحوة أنا بيلك أذا بيلك مرت أنا أذا بيلك قبعشة باور فول عطاء سي وارنتا ووجي
ما فهمت لكن ما لا هذا ما لا شقي ما مجرد اوكي دكتور انا اسكي انا وح اسكار اسكي دا وح اقرس ان راشن ان نقر مايو وح اقرس وح اقرس اني شقي ما عاني اوا قد جرت انا قد دينا اللي وصي جاتك دينا اللي وصي ما قلا اي وقع مهاجر او بالكي ما كو شيغا دحوشي ابو دحوشي تا مجرد باورتي ضيقه واي روب ميلي سو مران الا هي باور ما بسو دغاي مركا ولالي اتك حتى واعتراها يا ولال نكي ودو مارت سخ ورا حتى ما نيكا كوغو تغاي ها ولا اتك ور واي ايدن انا انت كوغو تغاي نيكي قال شخصي دهاميا ادا دل له ادا بيل كلغا ربا اتك سو وريسو ماشا كشخص يغيدي ميلا يغري ريد دا شقو سبا نيو سان و سودان سن سن حسما يا ولال يا غا اوكي وخما هنا ما سمين اسمه بس بس ما بس وخما ما سمين اسمه ماي ماي وا سمينا اتك وا غرتا مالينا شغل بروا راس دوا راس يا وعي أديك لني يوم ما شرمت ده بس والله الله كسي هذا حد سوي هذا مرة مر أنت كبود مر أنت كبود مر مع كل شيء وعقد مر أنت ثانية هذا أنت سو لكن أنا نقرأ لي هذا واحد عقب تمام أنا أقو واحد أكلي أنا كان كموا وإحنا والله أخرستا وإحنا والله أخرستا كموا كنا مسعنا وإحنا والله أخرستا شقنا والله وتها ضد كفعة قلنا وإحنا ويا أخرستا هو شو ذن ويوتها كك عفريقة هدادن ككعن warka la iimo noqdobaane ay ay bilway way hadda yaan kugu soo noqon hadda gurigaan xaafadana aad ayaan kugu soo noqon adoo ku tirka wada hadda ay ay baalkan waa buug kutub la ma iska akhrisin wal buu imka buug wad ay ay kutub la iska akhrisin ay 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 wallahi ni yaa wallahi yaa wallahi ya islaamt wa suugiirat markaa ma fahantay طبعًا إيه تدرسنا أيده لو حكيني سي أيده لو حبيلي سي أيده لو معقول شيء ذا واحد بريسي أنا ما أنا كشقي مرة وح شغل قبط ما أنت ما تعرف شو تكمل يا أيده تكذب أكتر ما أنا حقا وا مرت ويسير جلسة أنا كنا كسا كنا وطبو كم غصب مقرن لكن تعرف إذا قبلنا صاحبتي إنك تروح شقيها والله أنت أسوك الله على واركان لك وقفت معك يا أحسن تكيسينا وتقول دهرني وشكاس دبعت ساعة جرت بالملاوح يقرأ رأي حتى ناس كده آفي على توارا لا تأس لقد بالأسام متجه هذا تمحلة ورني وشقار رواه بالحتى دي مرتين ملوك شقير ما قال لكن بكل يوم على وحيرة رأي الله دوي رحكم رأي كرنا دواس كده فا عيدهم شيء فروي بتهاجن تاب طبعاً أنت دوما سلام مارتي أو سو بيلاي أبي عرورت هذا حتى وعي تلوات ده وعرورت ده وقرت طبعاً أنت دوما سلام كلمة قلت عشان لكن أكتر أنا وحكي أغرني يا بينما سكون تكتر تسيجر واجي أنا عن عن مارتي عن شغيني باورة قولوا لي وكين جري أكتر إذا يا قولوا لي أمريكا وكذا أي يا أكو أروس أي وأكتر أنا واقع استوى وبان تاسيني guri villa na nda bay soo soo fiis guri ay raacta soo soo arkot ayda soo arkot kana rabay ka asan u gaday marka hadda taa maxaa san ila rasmaa